مجید خان نیازی، ایم این اے کروڑ، تاں اپݨے پتر دی شادی کیتی ہے، جیندے ناں چاچو عبدالرحیم خان نیازی۔ تاں 70 کروڑ روپیہ اوندی شادی تے لائے۔ میکوں ہک روپے دا ارمان کائنی۔ ہتھوں میݙا ہاں ٹھرائے۔ میں آہدا ہامی، توں یا حکومت، میݙے جیوݨ واسطے 35 لکھ روپیہ لڳدا ہے۔ تیݙے واسطے کوئی معنی نہیں رکھدا۔ تیݙے واسطے ایویں معنی نہیں رکھدے۔ 25 کلیاں چوں جیویں ہک سٹا بھروڑ کے، کݨک دا بھروڑ کے کھا ونڄو، تیکوں ایویں پتہ لڳسی۔ 70 کروڑ لا کے توں اتنا خوش تھئیں، میں وی خوش تھیاں۔ میݙی جیرلے زندگی بچ ویسی، 35 لکھ لاوݨ نال، ݙسو میں کتنا خوش ہوساں، اتنا خوش ہوساں جو تساں سوچ نہیں سڳدے۔ میں اڳے ٻہوں سارا ٹک ٹاکراں دے ناں ویڈیو بݨائی ہے۔ انہاں میکوں کہیں خط نہیں لکھا۔ امید ہے میݙی زندگی دا سوال ہے، توں سݨ گھنسیں، توں آپ نہ تاں میکوں یقین ہے کوئی اعلیٰ حکام سݨ گھنسن۔ میݙے سپورٹ کرݨ آلیاں کوں تے میݙی جان بچاوݨ آلیاں کوں شالا کݙہیں کجھ نہ تھیوے۔ شالا تساں جیوو پئے، وسدے رہو، آباد رہو۔ والسلام۔